أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن ئىسا غوجى دېگەن بۇ كىچىككىنە رىسالىچۇقنىڭ ئۆزىدىن ئازراق بىر دەرس قىلغان بولۇپ، تۈنۈگۈن مۇشۇ ئەللەف دېگەن مۇشۇ ماۋزۇسىغا كېلىپ توختاپ قېپتۇق. توختاپ قالغان يېرىنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ، قال، قال، ثم اللفظ إما مفرد إلخ، يەنى إلى آخره دېمەكچىدە. ثم اللفظ إما مفرد إلى آخره. أقول لما فرغ عن بيان الدلالات الثلاث شرع في بيان تقسيم اللفظ، فنقول اللفظ ينقسم إلى قسمين، مفرد ومؤلف، ياكى مفرد ومؤلف، قايسى بولسا مەيلى. مۇپرەدەن مۇئەللەپەن دېيىشكە ئىبارەتنىڭ لەفزى ۋاپا قىلمايدۇ. چۈنكى ئۇنى مۇپرەدەن مۇئەللەپەن دېيىش ئۈچۈن ئاخىرىدا دال، پەنى كەينى ئېلىپ بولۇش كېرەك. مەپئۇلۇن بى بۇنى ئەنى مۇپرەدەن، ئەنى مۇئەللەپەن دەيلىسەك، بۇنىڭدا ئۇ ۋاپا قىلمايدۇ. ئۇ يۈزدىن بۇنى مۇپرەدىن ياكى مۇپرەدۇن، يا مۇئەللەپىن يا مۇئەللەپۇن، مانا شۇ قىسمەيندىن بەدىل بەئز قىلىپ. مفرد ومؤلف، لأنه إما أن يراد بالجزء منه، أي من اللفظ، دلالته على جزء معناه كالإنسان، فإنه لفظ لا يراد بالجزء منه دلالته على جزء معناه، أو يراد ذلك كقولك رامي الحجارة، فإنه لفظ يدل جزءه على جزء معناه، لأن الرامي يدل على ذات من له الرمي، والحجارة على جسم معين، فإن كان الأول فهو مفرد، وإن كان الثاني فهو مؤلف. وقوله لا يراد بالجزء منه دلالته على جزء معناه يصدق على أربعة أقسام. الأول، على أربعة أقسام. الأول، على أربعة أقسام. الأول ألا يكون له جزء أصلا، نحو قاف علما. والثاني أن يكون له جزء لا معنى له، نحو زيد علما. والثالث أن يكون له جزء ومعنى، ولكن لا يدل عليه، نحو عبد الله. والرابع أن يكون له جزء ومعنى دال عليه، لكن لا يكون دلالته مرادا، كالحيوان الناطق علما، لأن معناه حينئذ الماهية الإنسانية مع المتشخص. خوش. ئەمدى يۇقىرىدا بۇ مۇئەللىپ دېدىكى، لەپزىنى نەچچىگە بۆلگەن يۇقىرىدا؟ لەپز ئۈچكە بۆلگەنتى. لەپزىنى ئۈچكە بۆلگەن. مەسىلەن، نېمە دېگەن دېگەندە، لەپز، مەسىلەن، ئۇ مۇتابىقەت بولىدۇ، لەپزنىڭ بىر مەنا بولغان دالالىتى، ئۇ مەنانىڭ ماۋۇدەلەرنىڭ ھەممىسىگە، ئۇ لەپزىنى، ئۇ مەنا ئۈچۈن، ئۇنىڭ لەپزىنى، ئۇنىڭ ئۈچۈن قويۇلغان مەنانىڭ تامامى، ھەممىسىنى ئۇقتۇرغان بولسا، ئۇ لەپزنىڭ مەنا بولغان دالالىتى، دالالەت بىتتەزاممۇن بولىدۇ. ئەگەر ئۇ لەپزنىڭكى ئۆزىنىڭ مەنىسى بولغان دالالىتى مەنانىڭ تامامىغا ئەمەس، ئۇ مەنانىڭكى ئۆز قوينىدىكى، ئۆز ئىچىنىڭ ئارىسىدىكى بىر مەناغا ئۇقتۇرغان بولسا، ئۇ لەپزنىڭ دالالىتى دالالەت بىتتەزاممۇن بولىدۇ. ئەگەر ئۇ لەپز بىر مەنانى، ھېلىقى، نېمىدىكى، ئۆزىنىڭ مەنىسىنى ئۇقتۇرمايدىكەن. ئەمما ئۇ ماھىيەتتىن سىرت، ئەمما ماھىيەتكىچۇ لازىم، لازىم بولغاندىمۇ زېھىندە لازىم بولىدىغان. بۇنىڭغا ئوخشاش مەنانى ئۇقتۇرغان بولسا، ئۇ لەپزنىڭ دالالىتىنى دالالەت بىل ئىلتىزام دەپ يۇقىرىدا قىسقىچە چۈشەنچە بەرگەن. ئەمما بۇ يەردە، بۇ يەردە ئەمدى، لەفز دەيدۇ. قال ثم اللفظ إما مفرد. ئانىڭ دېدى ئۇ كىشى، مۇئەللىپ. ئانىڭدىكى لەفز يا مۇپرەت بولىدۇ ۋە ياچۇ مۇئەللەپ بولىدۇ. ئىلاخ دېگەنلىكىمىز ئاخىرغىچە ئىكەنلىكىمىز ئۆزى ئاشۇ ئاخىرىدا مۇئەللەپ دېگەن گەپ بار دېمەكچىدە. ئانىڭدىن كېيىن لەفز يا مۇپرەتتۇر ۋە يا مۇئەللەپتۇر، يەنى مۇرەككەپتۇر دېمەك. ئەقۇل. ئىسا خوجا مۇنداق دېدى، بۇنىڭدىن كېيىنكى بۇ شارىھ بۇنداق بولىدۇ. دەيمەن. بۇ ئادەم مۇنداق دەپتۇ، مەن بۇنىڭغا مۇنداق قارايمەن. لما فرغ عن بيان الدلالات الثلاث شرع في بيان التقسيم، في بيان تقسيم اللفظ. بۇ شارىھ بۇ ئۈچ دالالەتنىڭ بايانىدىن يۇقىرىدا قۇتۇلدى. دالالەت مۇتابىقەت، دالالەت تاداممۇن، دالالەت بىل ئىلتىزام دېگەن بۇ ئۈچ دالالەتنىڭكى بايانات ھەققىدە تۈگىدى گەپلەر. ئەمما يەردىچۇ شرع في بيان تقسيم اللفظ. ئەمما بابلىدا بۇ مەۋزۇدا كىرىشتى، نېمە كىرىشىپ كەتتى دېسە، لەپزىنى تەقسىم قىلىشنىڭ بايانىغا. ئۇ لەپز نەچچە قىسىم بولىدۇ ئەمدى؟ بۇنىڭغا ئۆتۈپ كەتتى، بۇنىڭغا كىرىشىپ كەتتى دەيدۇ. فنقول، دەيمىزكى، دەيدۇ ئۇ ئادەم، مۇنداق دەپتۇ، لەپز مۇپرەت يا مۇرەككەپ بولىدۇ دەپتۇ. مەن دەيمەن. ئېيتىپ، فنقول، بىز دەيمىزكى يەنە لەفز، اللفظ ينقسم إلى قسمين. لەفز ئىككى قىسىمغا تەقسىم تاپىدۇ دەيدۇ. بىرى مۇپرەت بولىدۇ ۋە يەنە بىرى مۇئەللەپ بولىدۇ. مۇئەللەپ يەنى مۇرەككەپ دېمەكچى. نېمە ئۈچۈن مۇپرەت بولىدۇ ۋە نېمە ئۈچۈن مۇرەككەپ بولىدۇ دېگەندە، لأنه إما أن يراد بالجزء منه أي من اللفظ دلالته على جزء معناه كالإنسان. بۇنداق لەپزنىڭكى يا مۇپرەت، يا مۇئەللەپ بولۇپ قېلىش سەۋەب ئىككىگە بولۇپ، يا جىق بولماي، يا بۇنىڭدىن ئاز بولماي، مۇپرەت ۋە مۇئەللەپ ئىككىدە ھەسر بولۇپ قېلىشى، ئىككىدە توختاپ قېلىشى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ لەپز يا شۇنىڭكى مەقسەت قىلىنغاي ئۇ لەپزنىڭ پارچىسى بىلەن نېمىنى؟ إما أن يراد بالجزء منه أي من اللفظ دلالته. يەنى بىر لەپزىدىن ئۇ لەپزنىڭكى دالالىتى مەقسەت قىلىنغاي، ئۇ لەپزنىڭ مەنىسىنىڭچۇ بىر پارچىسىغا، ئۇ لەپزنىڭ ئۇقتۇرۇشىنى، دالالىتىنى مەقسەت قىلىنغاي. يەنى، چۈنكى يا شۇنىڭكى مەقسەت قىلىنغاي، ئۇ لەپزدىن بولغان بىر پارچە بىلەن، بالجزء منه أي، يەنى ئۇ لەپزىدىن ئۇ لەپزنىڭ دالالىتىنى مەقسەت قىلىنغاي. دلالته أن يرادنىڭ مەپئۇلى ما لم يسم فاعلى. بىر لەپزىدىن مەقسەت قىلىنغاي، ئۇ لەپزىنىڭچۇ دالالىتىنى مەقسەت قىلىنغاي، ئۇ لەپزنىڭ مەنىسىنىڭ بىر پارچىسىغا، ئىنسانغا ئوخشاش. فإنه لفظ لا يراد بالجزء منه دلالته على جزء معناه. ئۇ ئىنسان دېگەن ئىنسان دېگەن كەلىمە ئوۋېرلەپ. مەقسەت قىلىنمايدۇ ئىنسان دېگەن كەلىمىنىڭ بىر پارچىسى بىلەن. مەسىلەن، ئۇنى پارچىلاپ، ئىن بولسا، مانداق بىر نەرسە ئوقۇپتۇ، ئىنسان دەپتۇ. مەسىلەن، ئەنە بىر بۆلۈپ بېقىپتۇ. ياكى ئېلىپ نۇن، سىن، ئېلىپ نۇن مانداق پارچىلاپتۇ. بۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئىككىگە بۆلسەك، ئىنسان دېسەك، مەسىلەن. بۇ ئىنسان دېگەن لەپىز بىلەن بۇنىڭ بىر پارچىسىنچۇ، بۇ ئىنساننىڭكى دالالىتىنى، ئۆزىنىڭ مەنىسىنىڭ پارچىسىغا، ئىنساننىڭ مەنىسى نېمىتى؟ ھايۋانۇن ناتىقتى، سۆزلەيدىغان جانلىق دېگەندەك. ئىنساننىڭ مەنىسى بۇتى. بۇنىڭ مەنىسىنىڭ بىر پارچىسىغىكى ئىن بېرىپ، ھايۋاننى سان بېرىپ، ناتىقنى ئۇقتۇرۇپ قالمايدۇ. ئەگەر بۇنى پارچىلىۋاتساق. ئۇ بىر لەپزىكى مەقسەت قىلمايدۇ. ئۇ لەپزنىڭ بىر پارچىسى بىلەن ئۇ لەپزنىڭ دالالىتىنى مەقسەت قىلمايدۇ. ئاش لەپزىنىڭ، ئىنسان دېگەن لەپزىنىڭ مەنىسىنىڭ پارچىسىغىكى ھايۋان يا ناتىقنى، ئىن بېرىپ ھايۋاننى، سان بېرىپ ناتىقنى يا ئۇنىڭ ئەكسى مانداق ئۇقتۇرۇپ قالمايدىغان بولىدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ مۇپرەت بولىدۇ. ئەۋ يۇرادە زەلىكە. ئەۋ يۇرادە، ئىمما ئەن، لا يۇرادە. مۇشۇنىڭغا ئەتپى. فإنه لفظ لا يراد دېگەن لا يرادغا ئەتپى. ئەۋ يراد، ھە؟ ئەۋ يراد، فإنه لفظ لا يراد بالجزء منه الدلالة على جزء معناه. مۇشۇ يەردىكى لفظ لا يرادغا ئەتپى. ياكى ئىرادە قىلىنىدۇ، ئاشۇنى ئىرادە قىلىنىدۇ. قانۇن بىلەن ئۇ لەپزنىڭ پارچىسى بىلەن لەپزنىڭ مەنىسىنىڭ پارچىسىغا ئۇ لەپزنىڭ دالالىتىنى مەقسەت قىلىنىدۇ. مەسىلەن، سېنىڭ رامىل ھىجارەتى دېگەن سۆزۈڭگە ئوخشاش دەيدۇ. تاش ئاتقۇچى دەپتۇق. دېسەك، بۇ مانا مۇرەككەپ دېمەكچى بۇنى ئەمدى. بۇنى چۈنكى بۇنىڭ پارچىسى، مەنىسىنىڭ پارچىسىنىچۇ، بۇنىڭ بۇ لەپزنىڭ پارچىسى، ئۇنىڭ مەنىسىنىڭ پارچىسىنىڭ بولغان دالالىتىنىچۇ مەقسەت قىلغىلى بولىدۇ، مەقسەت قىلىنىدۇ. مەسىلەن، بۇ رامىل ھىجارە دېگەن بىر لەپز ئۇقتۇرىدۇ. بۇ رامىل ھىجارە دېگەن لەپزنىڭ پارچىسىكى رامى بېرىپ، مەسىلەن، تاش بىر ئاتقۇچى دېگەننى ئۇقتۇرغان بولسا، ھىجارەتچۇ، ئۇ بىر جىسىم مۇئەييەن، ئۇنى ئۇقتۇرىدۇ مانا. پارچىلىما پۈتۈن بىر يەرگە كەلسەك، تاش ئاتقۇچى دېگەننى ئۇقتۇرغان بولسا، ئايرىۋاتساق، رامى بولسا نېمىنى ئۇقتۇرىدۇ؟ رەمى. ئۇنىڭغا ۋۇجۇدىچۇ، رەمى دېگەن گەپ، ئېتىش دېگەن گەپ، سابىت بولغان بىر زاتنىڭ ئۆزىنى ئۇقتۇرىدۇ. ئەل ھىجارە دېسە، ھىجارە بىر جىسىم مۇئەييەننى، بىر جىسىم مۇتلەق، مۇئەييەن، قاتتىق بىر جىسىم، بۇنى ئۇقتۇرغان بولىدۇ. دېمەك، بۇنىڭ پارچىسى، مەنىسىنىڭ پارچىسىنىڭ دالالىتىنى مەقسەت قىلىنىدۇ. بۇ رامىل ھىجارە دېگەن چوقۇم بۇ رامىل ھىجارە بىر لەپزگە ئۇقتۇرىدۇ. بۇنىڭ بىر پارچىسى يا رامى يا، ياكى ھىجارە دېسەك، مەنىسىنىڭ پارچىسىنى ئۇقتۇرالايدۇ بۇ. چۈنكى لأن الرامي يدل على ذات من له الرمي مانا. چۈنكى رامى دېگەن گەپ ئۇقتۇرىدۇ، بۇ رامى ئاتقۇچى دېگەن گەپ بىر شەخسنىڭ زاتىنىكى، ئۇ شەخس ئۈچۈندۇر ئېتىش دېگەن گەپ ئۇنىڭ ۋۇجۇدىدا بولغان. ئاشۇ ئېتىش دېگەن گەپ ئاشۇ شەخس بىلەن بىللە بولغان بىر شەخس، بىر زاتنىڭ ئۆزى ئۇقتۇرىدۇ رامى دېگەن گەپ. ۋەل ھىجارەتە. ۋە ھىجارەت بولسا ئۇقتۇرىدۇ نېمىنى؟ ۋەل ھىجارەتە دېيىشىمىز رامىيەگە ئەتپىدە، لأن الرامي. ۋە ھىجارەت بولسا، تاش بولسا ئۇقتۇرىدۇ بۇ تاش مۇئەييەن بىر جىسىمنىكى قاتتىق بىر تاشنى ئۇقتۇرىدۇ مانا. دېمەك، بىر يەرگە كەلسەك، تاش ئاتقۇچى بولغان بولسا، پارچىلىۋاتساق، تاش ۋە ئاتقۇچى دېگەننى ئۇقتۇرىدۇ. ئەمما ئىنساننىڭ ئۆزى، ئىنساننىڭ مەنىسى ھايۋان ناتىقتى. ئىننى بېرىپ، ئىن، ئۇنىڭ پارچىسى ئىن. ھايۋاننى سان بېرىپ، ھەرگىز ناتىقنى ئۇقتۇرۇپ قالالمايدۇ. ئۇ يۈزدىن ئىنسانغا ئوخشاش بولسا مۇپرەت، رامىل ھىجارە بولسا، رامىل ھىجارەدەك بولسا، ئۇ مۇرەككەپ دەيدۇ. فإن كان الأول، قايسى ئەگەر بولغان بولسا، ئۇ لەپزنىڭ دالالىتى ئەۋۋەلقىسى بولسا دەيدۇ. فإن كان الأول، ئۇ كاننىڭ ئىسمىسى زەمىر. ئاشۇ نېمە قايتىدۇ؟ ئاي، لەپزنىڭكى ھېلىقى ئېنىڭكى پارچىسى بىلەن مەنىسىنىڭ پارچىسىنىڭ دالالىتى مەقسەت قىلمايدىغان ئاشۇ ئەۋۋەلقىسى بولسا. ئەۋۋەلقىسى شۇ تەنە. لەپزنىڭ پارچىسى بىلەن لەپزنىڭ مەنىسىنىڭ پارچىسى بولغان دالالەتنى مەقسەت قىلىنمايدىغىنى بۇ ئەۋۋەلقى بۆلۈم، ئەۋۋەلقى ئىسىم شۇتى. ئاش ئەۋۋەلقىسى بولغان بولسا، بۇ مۇپرەتتۇر دەيدۇ. فهو مفرد. وإن كان الثاني فهو مؤلف. ئەگەر ئۇ لەپزنىڭ دالالىتى ئىككىنچىسى بولسا، ئىككىنچىسى قايسى؟ ئۇ لەپزنىڭ پارچىسى بىلەن، ئۇ لەپزنىڭ مەنىسىنىڭ پارچىسىغا بولغان دالالەتنى مەقسەت قىلىنىدىغىنى ئۇ ئىككىنچى ئىدى. ئۇنداق بولغان بولسا، فهو مؤلف. ئۇ ۋاقىتتا ئۇ لەپزنىڭكى ئۇ دالالەتچۇ مۇئەللەپ، يەنى مۇرەككەپ دېيىلىدۇ دەيدۇ. وقوله لا يراد بالجزء منه دلالته على جزء معناه يصدق. يصدق على أربعة أقسام. ئەمدى بۇ يەردىكى مۇسەننىپنىڭچۇ لا يراد بالجزء منه دلالته على جزء معناه. ئۇ لەپزنىڭ پارچىسى بىلەن ئۇ لەپزنىڭ مەنىسىنىڭ بىر پارچىسىغا ئۇ نېمىنىڭكى، ئۇ لەپزنىڭ دالالىتى مەقسەت قىلىنمايدۇ، يەنى مۇپرەت دېگەن گەپنىڭ ئۆزى ئۇيغۇن كېلىدۇ، بۇ تۆت تارماققا ئۇيغۇن كېلىدۇ دەيدۇ. تۆت پارچە بولۇپ كېتىدۇ بۇ گەپ. مۇسەننىپنىڭ لا يراد بالجزء منه دلالته على جزء معناه دېگەن مۇشۇ سۆزنىڭ ئۆزى تۆت قىسىمغا ئۇيغۇن كېلىدۇ. يصدق على أربعة أقسام. تۆت پارچە بولىدۇ. يەنى دېمەك، مۇپرەت تۆت قىسىم بولۇپ كېتىدۇ دېمەكچى. ئۇ لا يراد بالجزء منه، نېمە؟ لا يراد بالجزء منه دلالته على جزء معناه دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئۇنىڭ مەنىسى نېمىتى؟ مۇپرەت دېمەكچى ئىدى. ئۇنىڭ پارچىسى بىلەن ئۇنىڭ مەنىسىنىڭ پارچىسىغا ئۇنىڭ دالالىتى مەقسەت قىلىنمايدۇ دېگەنلىكنىڭ ئۆزى، ھە، مۇپرەت دېگەن گەپ بولغان. ئەگەر ئۇنىڭ دالالىتى مەقسەت قىلىنىدۇ دېسە، ئۇ مۇئەللەپ ياكى مۇرەككەپ بولماقچى ئىدى. مۇشۇنىڭ ئۆزى ئۇ لەپزنىڭ پارچىسى بىلەن لەپزنىڭ مەنىسىنىڭ پارچىسىغا ئۇ لەپزنىڭ دالالىتىنىچۇ مەقسەت قىلىنمايدۇ دېگەن مۇشۇ كەلىمىنىڭ ئۆزى تۆت نەرسىگە سادىق كېلىدۇكى، تۆت قىسىمغا ئۇيغۇن كېلىدۇ دەيدۇ. يصدق على أربعة أقسام. الأول ألا يكون له جزء أصلا، نحو ق علما. بىرىنچى قىسىم، تۆت قىسىمنىڭ بىرىنچىسى شۇنىڭكى بولغاي، بۇ بىرىنچى قىسىم ئۈچۈن، قىسمۇل ئەۋۋال ئۈچۈن ئەسلا پارچە بولمىغاي. قاپقا ئوخشاش ھەرپ قاپ. قاپ دېسەك، بۇ بىر يالغۇز بىر ھەرپ، مانا، ئەلەم بولغان ھالەتتە بىر نەرسىنىڭ ئەلەم بوپتۇ. بۇنىڭ پارچىسى يوق ئىكەن. ئەسلا بۇنىڭچۇ پارچە يوق بۇ لەپزنىڭكى. بۇنىڭ ھېچقانداق، بۇنىڭ مەنىسى، بۇنىڭكى پارچىسى بىلەن پارچىسىمۇ يوق ئەنە. ئۇنداق بولغاندىن كېيىن، پارچىسى بولمىغاندىن كېيىن، ئۇنىڭكى مەنىسىنىڭ پارچىسى نەدە تۇرسۇن؟ بىر نەرسە مەسىلەن، ئەلەمكەن، بىر ئادەمنىڭ ئىسمى قاپ دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ، مەسىلەن. ئەمما ئىسىم قويۇپ قويغان بىلەن بۇنىڭ مەنىسىغۇ ھايۋان ناتىق دەيلى. سۆزلەيدىغان بىر جانلىق، بىر مەخلۇق دەيلى. ئەمما ئۇنىڭ مەنىسى مۇرەككەپ بولغان بىلەن لەپزى مۇرەككەپ ئەمەستە، بۇنىڭ لەپزىنىڭ پارچىسى يوق. يا مانداق بولۇپ قالىدۇ دەيدۇ. ئۇنىڭ لەپزىنىڭ پارچىسى بىلەن مەنىسىنىڭ پارچىسىچۇ دالالەتىنى مەقسەت قىلمايدىغان نەرسە تۆت قىسىم بولغان بولۇپ، بۇنىڭ بىرىنچىسى ئۇنىڭ ئۈچۈن، ئۇ لەپز ئۈچۈن ئەسلا پارچە دېگەن نەرسە يوق دەيدۇ. ئۆزى يەككە يېگانە، قاپ دېگەنگە ئوخشاش. ئەلەم بولغان ھالەتتە بىر ئادەمگە قاپاخۇن، قاپ دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ. ما ھالەتنىڭ ئۆزىدە مەنىسىنىڭ پارچىسى ئەلەم مۇرەككەپ بولسىمۇ، لەپز ئۈچۈن ئەسلا پارچە يوق. بۇ بۇنداق بولىدۇ. بىرىنچىسى بۇ شەكىلدە كېلىدۇ. والثاني أن يكون له جزء لا معنى له. زيد، نحو زيد، نحو زيد علما. ئىككىنچىسى، بۇنىڭكى تۆت بۆلەك، تۆتكە تەقسىم تاپىدۇ، تۆت قىسىمغا ئۇيغۇن كېلىدۇ دېگەن. ئىككىنچىسى شۇنىڭكى بولغاي، ئۇ لەپزى ئۈچۈنچۇ بىر پارچە بار. له جزء لا معنى له. ئەمما پارچە بولغان بىلەن ئۇنىڭ مەنىسى يوق. زەيدكە ئوخشاش بىر ئەلەم بولغان ھالەتتە. مەسىلەن، زەيد دېسەك، بۇنىڭكى، بۇنىڭ پارچىسى بار. يەنى ئۈچ ھەرپتىن تەركىب تاپقان. بىر يەرگە كەلگەندە، بۇ بىر ئەلەم مۇشەخخەسنى ئۇقتۇرغان بىلەن، بۇ ئۈچ ھەرپنى ئۈچ يەرگە چېچىۋاتساق، زال، يا، دال. ئۈچ يەرگە قىلىۋاتساق، ھېچقانداق بۇنىڭكى قىممىتى قالمايدۇ، ئۇنىڭ مەنىسى يوق. يا مانداق بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ مەنىسى، لەپزىنىڭ پارچىسى بولغىنى بىلەن ئۇنىڭغا پارچىلىۋەتتۇقما، مەنە قالمايدۇ ئۇنىڭغا. بىر ئادەمنىڭ بىر ئەلەم، مۇشەخخەس بىر ئادەمنىڭ ئىسمى بولغان ھالەتتە، ئەمەلىيەتتە تەبىئىيكى، بۇ زەيد، زەيد ئاخۇن، زەيد ئىبن ھارىس دېگەندەك، زەيد ئىبن ئابىدىل مەۋلى دېگەندەك بىر زەيد بىر ئادەمنىڭ ئىسمى زاتەن. والثالث أن يكون له جزء ذو معنى ولكن لا يدل عليه نحو عبد الله. ئۈچىنچى قىسىم شۇنىڭكى بولغاي، بۇ لەپز ئۈچۈن جۈزئىي بولغاي، لەپزنىڭ جۈزئىيسى بار. ھەم ئۇ جۈزئىينىڭ، ھەر بىر جۈزئىينىڭ مۇستەقىل بىر مەناغىمۇ ئىگە. له جزء ذو معنى. مەنىسىمۇ بار، پارچىسى بار، پارچە بولۇش بىلەن بىللە ھەم مۇستەقىل بىر مەناغا ئىگە. مەنانىڭ ساھىبى، مەناغا ئىگە. مانداق جۈزئۇ بۇ. لېكىن ئۇقتۇرمايدۇ-دە، بۇ جۈز ئۇ مەنانى ئۇقتۇرمايدۇ، ئۇقتۇرالمايدۇ. ئابدۇللاغا ئوخشاش. ئابدۇللا بىر، شۇ بىر ئەلەم بولغان ھالەتتە بىر ئادەمگە، ۋاي ئابدۇللا، ئابدۇللا ئاخۇن، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن ئاس، ئەمر ئىبن ئاس دېگەندەك، ئابدۇللا. زاتەن بۇ ئەلەم مۇشەخخەس ئۈچۈن بىر مۇئەييەن بىر شەخس ئۈچۈن ئەلەم. بۇنىڭ پارچىسى بار ئەنە. ئابدۇ بىر پارچە، ئاللا بىر پارچە. بۇنىڭ مەنىسى نېمىتى؟ ھايۋانۇن ناتىقتى. شۇنداقلا پارچىلىۋاتقاندىن كېيىن بۇ ھايۋان ناتىقنى ئۇقتۇرالامدۇ؟ ياق، ئۇقتۇرالمايدۇ. ئابدۇ بىر بولسا، ئەل ئابدۇل مەملۇكنى ئۇقتۇرىدۇ. ئاللا بولسا زاتى ۋاجىبەل ۋۇجۇدنى ئۇقتۇرۇپ قويۇپ قالىدۇ-دە، بۇ ئۆزىنىڭ مەنىسىنى ئۇقتۇرالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پارچىسى بار، مەنىسى بار. ئەمما بۇ پارچە ئۇ مەنانى ئۇقتۇرالمايدۇ پارچىلىۋاتساق. ئۈچىنچى مۇنداق بولىدۇ. بۇنى ھەممىسىنى نېمە؟ مۇپرەت دەيدۇ. مۇپرەت مانا مۇشۇنداق ئۈچ قىسىم، تۆت قىسىم بولغان بولىدۇ. والرابع أن يكون له جزء ذو معنى دال عليه، لكن لا يكون دلالته مرادا، كالحيوان الناطق علما، لأن معناه حينئذ الماهية الإنسانية مع التشخص. تۆتىنچى، شۇنىڭكى بولغاي، ئۇ لەپز ئۈچۈن پارچىمۇ بولغاي. ھەم ئۇنىڭغا مەنامۇ بولغاي. پارچىسى باركەن، مەنىسىمۇ باركەن. ئۇقتۇرىدىكەن، ئاي پارچىسى، ئاي لەپزنىڭ پارچىسى، ئاي مەنانىڭ ئۆزىنى ھەم ئۇقتۇرالايدىكەن. لېكىن بولمايدۇ-دە، بۇنىڭ دالالىتى، بۇ لەپزنىڭ ئۇ مەناغا بولغان ئۇقتۇرۇشى مۇراد بولغان بولىدۇ، مۇراد بولمايدۇ. لكن لا يكون دلالته مرادا. لېكىن بولمايدۇ، ئۇ لەپزنىڭچۇ دالالىتى، ئۇ مەناغا بولغان دالالىتى مەقسەت بولمايدۇ-دە. كالحيوان الناطق علما. بىر ئەلەم بولغان ھالەتتە، ھايۋان ناتىققا ئوخشاش ئەلەم بولغان ھالەتتە. بىر ئادەم ئۆزىنىڭ بالىسىنى تۇغۇلغان چاغدا ھايۋان ناتىق دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ. ئاشۇ ھايۋان ناتىق دېگەن گەپ بىر ئادەمگە، بىر بوۋاققا تۇغۇلۇپ، ئۆسۈپ چوڭىلىپ، ئاشۇنداق بىر يېتىلىپتۇ. ئۇ ھەممە ئادەم ئۇنى ھايۋان ناتىق دەپ ئاتايدىكەن. بىر ئادەمگە ئەلەم بوپتۇ. ھا، بۇنىڭ ئۈستىگە ھايۋان، ھايۋاننى ئۇقتۇرىدۇ. ناتىق، ناتىقنى ئۇقتۇرىدۇ. ئۆزى ماھىيىتىنى ئۇقتۇرىدۇ. لېكىن بۇ مەقسەتلىك ئەمەس-دە، بۇ تاسادىپەنلىك. ھايۋان، ھايۋانغا ئۇدۇل كېلىپ قالدى، ناتىق، ناتىق ئۇدۇل كېلىپ قاپ قالدى. چۈنكى ئۇنىڭ مەنىسى بۇ ۋاقىتتا، لأن معناه حينئذ دېمەكچى. ھەنى يېزىپ قويۇشى، حينئذ، مۇشۇ ۋاقىتتا دېمەكچى. چۈنكى بۇ ھايۋان ناتىقنىڭ مەنىسى بولغان، يەنى ھايۋان ناتىقنىڭ ئۆزى ئىنساننىڭ ماھىيىتىدۇر. الماهية الإنسانية. ئىنساننىڭ ماھىيىتى بۇ. ئۇ ئىنسانچۇ، ھېلىقى تەشەخخۇس، مۇئەييەن بىر ئەلەم بولغان، بىر ئەلەم بولغان بىلەن، مع التشخص، باشقىلاردىن، مەسىلەن، مۇئەييەن، نېمە، خۇددى، ئىسا، مۇسا، ئەلى، ۋەلى دېگەنگە ئوخشاش، شەخسلەش بىلەن بىللە، شەخسلەپ ئاتاش بىلەن بىللە بولغان بىر ئىنساننىڭ ماھىيىتى ئەسلى بۇ ھايۋان ناتىق دېگەن گەپ. بۇ تاسادىپەنلىك. بۇنىڭ ھەرگىز، بۇنىڭچۇ، بۇنىڭكى بۇ دالالىتى، بۇ لەپزنىڭكى پارچىسىنىڭ دالالىتى، بۇنىڭ مەنىسىنىڭ پارچىسىنىڭ، ئۇقتۇردى دېگىلى بولمايدۇ. بۇنىڭ دالالىتى مەقسەتلىك بولمايدۇ، بۇ تاسادىپەنلىك بولۇپ قالىدۇ پەقەت مۇشۇ لەپزنىڭ ئۆزىدە. دېمەك، بۇنىڭ ئۆزىمۇ مۇپرەت دەيمىز. بۇ ھەرگىز بۇمۇ مۇئەللەپ ياكى مۇرەككەپ قاتارىغا كىرمەيدۇ، دەيدۇ. دەرسىمىز مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. كېيىنكى داۋامى كېيىنكى سائەت بولىدۇ، ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.